ሻሎም ሻሎም ብሩኻት ህዝቢ ኣምላኽ ሰላም ፀጋን ናይ ክርስቶስ ምስ ኩልኹም እዩ። ከመይ ሓዲርኩም? ኣነ ዓኹም ሰላሕ ዓዲን ካብ ሲኣርጂ ኢንተርናሽናል ቸርች ዝፍኖ ናይ መዓልቲ ቃል ዝብል መደብና እዩ። ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ናይ እግዚኣብሔር ቃል ናይ ብርሃን ቃል ክንካፈል ኢና ማለት እዩ። ሎም ንካፈሎ ቃል ነትማል ረሲዕና ንፅባሕ እንዳረኣና ንቕድሚት ንገስግስ ዝብል እዩ። ነትማል ረሲዕና ንፅባሕ እንዳረኣና ንቕድሚት ንገስግስ ዝብል እዩ። ኣብ ሂወት ናይ ዓወት ጎደናታት ኣለዉ። ኣብ ሂወት ዕዉታት ሰባት ውፅኢት ዕዉታት ተሓሳስቦኦም እዩ። ስለዚ ካብቲ ኣብ ሂወት ኣዝዩ ዕዉት ዝገብረና ንቕድሚት ብሓይሊ ክንግስግስ ዝገብረና ጎደና ሓቢርና ክንርኢና ማለት እዩ። ክብርና ኣምላኽ ይኹን። ኣብ ፊልጲ ምዕራፍ 3 ፊልጲ ምዕራፍ 3 ካብ 10 ከምበልኩም እየ። ብዝኾነ ኮይኑ ናብ ትንሳኤ ምዉታት እንተኣርከብኩ ኢለ ብሞቱ እናመሰልክዎ ንዕኡን ሓይሊ ትንሳኤኡን ሕብረት መከርኡ ምእንቲ ክፈልጥ ኩሉ ከም ወፅዓ እቆፅሮ ኣለኹ። ኣነ ነቲ ንዕኡ ክኸውን ብክርስቶስ የሱስ እተረኸብኩ ምእንቲ ክረኽቦ ንቕድሚት እደፍእ ኣለኹ። ሉክ ንቕድሚት እደፍእ ኣለኹ። እሺ፣ ንቕድሚት እደፍእ ኣለኹ እምበር ቅድሚ ሕጂ ከም ዝረኸብክዎ ወይስ ቅድሚ ሕጂ ፍጹም ከም ዝኾንኩ ኣይኮነን። ኣሕዋቴ ኣነ ብርእሰይ ከም ዝረኸብክዎ ኣይመስለንን ኣሎ። ሓደ ነገር ደኣ ኣሎኒ ኣብ ድሕረይ ዘሎ እንዳረሳዕኩ ነቲ ኣብ ቅድመይ ዘሎ እናተማጣጠርኩ ናብቲ ሕንፁፅ ዕላማ ኣቢለ ናብቲ ዓስቢ ዓወት ናይ ላዕሊ ፅዋዓ ኣምላኽ ብክርስቶስ የሱስ ጎየሎ ኸኢሉ ሃዋርያ ጳውሎስ ብትኽክል ዝጎይ ሰብኣይ ከም ዝነበረ እተስተውዕሎ ኣተሓሳስቡ እዩ። ሃዋርያ ጳውሎስ ብዙሕ ዝረአየ እዩ። ሃዋርያ ጳውሎስ ብዙሕ ብፅሕና ዝበፅሐ እዩ። ሃዋርያ ጳውሎስ ብምግላፅ እውን ብዙሕ ምግላፅ ዝተገለፀሉ ሰብኣ እዩ። ግን ናይ ትማሊ ምግላፁ ንሎም ዘዛነዩ ሰብኣይ ግን ኣይነበረን። ናይ ትማሊ ዓወቱ ንሎም ዘመክሐሉ ዝነበረ ሰብኣይ ግን ኣይነበረን። ጌና ሓደ ነገር እፈልጥ ኣለኹ ኢሉ ነቲ ብድሕረይ ዘሎ እንዳረሳዕኩ ናብቲ ዓስቢ ዓወት ናብቲ ሕንፃፅ ንቕድሚት ጎይ ኣለኹ ኢሉ ሪኢኹም ኣሕዋት ሃዋርያ ጳውሎስ ካብቲ ሓደ ኣብ ሂወቱ ዕውት ዝገበሮ ንትማል እንዳረስዐ ንሎሚ ሰጊሩ ንፅባሕ እንዳረኣየ ኩሉ ግዜ ንቕድሚት ዝማጣጠር ሰብኣይ ስለ ዝነበረ እዩ። ኣሕዋት ሂወት ኩሉ ግዜ ኣካይዳ ሓደ እዩ። ሂወት ንየማን ንፀጋማይ ትኸይድን እያ። ሂወት ንድሕሪት ማርሻን ቴድሮ የብላን። ሂወት ኩሉ ግዜ ንቕድሚት ጥራሓ ትኸይድ። ስለዚ ሂወት ንቕድሚት ዝኸዱ ሰባት ትደሊ፣ ንቕድሚት ዝግስግሱ ሰባት ትደሊ፣ ንቕድሚት ዝደፍኡ ሰባት ትደሊ። እቶም ንቕድሚት ዝግስግሱ መን እዮም ተዳኢልኩምኒ? ድማ እቶም ንቕድሚት ዘገስግስ ኣተሓሳስባ ዘለዎም ሰባት እዮም። ኣብዚ ፅሑፍ ሓደ ነገር ወሲደ ኸረለኩም። ኣብ ሂወት ሰለስተ ዓይነት ሰባት ኣለዉ። ካብቶም ሰለስተ እቶም ኣዝዮም ዝደኸመ ኣካይዳ ዘለዎም፣ እቶም ኣዝዮም ኣብ ዝተሓተ ደረጃ ዘለዉ መን እዮም ተዳኢልኩምኒ? ወይ ኣብቲ ዝተሓተ ክላስ ዘሎ ኣተሓሳስቦኦም መን እዮም ተዳኢልኩምኒ? ብናይ ትማሊ ውድቀቶም ንሎሚ እህ እንዳበሉ ንፅባሕ ዘይርእዋ ሰባት፣ ብናይ ትማሊ ጌግኦም ንሎሚ ኣሕ እንዳበሉ ንሎሚ ከየስተማቐሩ ንፅባሕ ንኸይከዱ ናይ ትማሊ ጎደኖኦም ማእሰርቲ ኮይኑ ዝስሕቦም ሰባት፣ እዞም ሰባት እዚኦም ኣዝዮም ኣብ ክፉእ ናብራ እዮም ዝነብሩ። ንምንታይ ተዳኢልኩምኒ? ናይ ትማሊ ፋይሎም ሓሊፎሞ ናብ ሎሚ መፂኦም ከለዉ ብመልክዕ ትዝታ ግን ኣብ ሓሳባቶም ንኸሳቀዮም ዕድል ዝህቡ ሰባት እዮም። ሪኢኹም ናይ ትማላ ሓሳብና ኣብ ሎም መፂኡ እህ እንተደኣ የብለናሉ ኮይኑ ገመድ እዩ፣ ማእሰርቲ እዩ። ኩሉ ግዜ ብድሕሪት ዘሎ እንተደኣ ሎም ምሳኻሉ ኮይኑ ገመድ እዩ። ንቅድሚት ንኸይትኸይድ እዩ ዝጎተካ፣ ንናይ ቅድሚት ዓቕምኻ እዩ ዝበልዖ፣ ንሎም እውን ከምዘይትነብራ እዩ ዝገብረካ። ብዙሓት ሰባት ኣሉ ብናይ ትማሊ ጌግኦም ብናይ ትማሊ ውድቀቶም ብፍፁም ጣዕሳ ንሎሚ ብእህታ ዝነብሩ። ከምዚ ዓይነት ኣካይዳ ኣዝዩ ሓደገኛ እዩ። ንምንታይ ተዳኢልኩምኒ? ከምዚ ዓይነት ኣካይዳ ክልተ ሳዕቤን ኣብ ሂወትና የምፀልና። እንተደኣ
بنايت مالك أنزخن بنايت مالك أنزخم بنايت مالك يجاخن بنايت مالك يجاخم للومي أحتبلو تدا اللهم أبيوتكم كلتا سعبين كمتسيو قدام أي سعبين أتقدام أي سعبين للوم خمسة تستمع أروح قبرك من نايت مال هذا أتكال أي سعبين جن نصبح كم زيت ريوخ قبركم تمالا حليفي تمالا تغاغينا دينا تمالا وديقنا دينا تمالا ابيسنا دينا تمالا زي غبر غيرنا دينا تمالا حليفي نلوم مزينا لنا سلا تمالا منن كنغبر اين خلنينا نغير كن تفايل عقينا حدش فايل نصبح كنكفد كن خلينا يسوس كويتاي كابزيون قروب زحاشو دما كابزيون قروب زحاشو بنايت مالا عوتوم نلومي انا تزاني يزنو برو سباتي ازوم سباتي زيوم كان حدش عوت زي دالو سباتي نمن تايت دايلكموني نايت مالا عوتكم لوم تمكحتو خوينو نلبخوم امروخوم تواطاصيرو تمالا خمز زغوركو اندا بلن تدا ايم بروكم الله خوينو نصبح نخيت غبرو ختالنكم احوات نايت مالا عوتن نايت مالا جيغان نلومي غوتتي امكلتي عوتنا خيترف غوتاتي نايو مخنياتو كاب نايت مالا عوت زبلص عوت اكلميت كنسرح ندلن دحر كوينا كم حواريا باولوس تمالو ويدي بوزح او تمالو سريح دي بوزح او تمالو غلغيلو دي او تمالو نكروسوس غليصو او غليصو انتايدا نو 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 جينا كابزن لعل كبر خمزولو سلازفلهت كابزن لعل كمطاطر خمزولو سلازفلهت انا جينا خمزرو خوكو خوينو اي سمعنن عليلو نايت مالا عوتو نايت مالا بصحنو نلومي ايزانيون نابتناي صباح كبري نخيس ساغر اتوم ابكالا اي درجه زلو سبادما نتمال رسيعوم نلوم اندارا ايو زلو برو سباتي ازوم سبات زيوم كابتوم صحاتو درجه زبولكو ميحشو نغرغن كابتوم قداماي كلاس زلو دما يغوتلو نمنتاي ترايلكموني ازوم سبات زيوم نتمال رسيعوم مايم نتمال حليفو مايم نلوم مترحم اندارا اي زلو برو نصبح كن ايريوانم كمزيوم عين السواد كانت حدغالو ما بيوتوم تدايلكمني نلو من حلفو غدنا طرح اندار انا ننبر ندحر كوينا نلو مزلنا يو نغر طرح اندار انا ننبر ندحر كوينا نايلوم غداينا خقايري خليو نايلوم غعزونا خقايري خليو سلازي كمزا عينتا كايدا زلوم سبات نمچو غيزي طرحيم كنوبرو زخولو اب غيزي نفاسات كن كقاومم زخل دو كبلوم زخل حيلي يبلومن نمنتا يتدايلكمني نلو مطرح اندار اي سلازنو لوم زخونه غداي اندحر تغيرو اخيلون نلوم خحلفوم زخل عقمي يبلوم واي تدايلكمني اتزري يوزلو كابلوم زي حلفه سلازخونه سلازي زو كبزيوم عين السبات اب غيزي مكرى تصفان مقراص قربايم اب غيزي فتنا تصفان مقراص قربايم اب غيزي كونتات مقيار ايدوم للعالم هاب قربايم نمكاي قربايم نفرح قربايم واي تتبهاله عينتهم كابلومي نابصبح سلاديت ساغري اتوما قداماي كلاس زلو خن بعل باولوس كن كمي دبولو سبات يمتيلكمني نايتو مالو غودنا رسيعوم نلو مسغيروم نصبح حبلو مخوينوم اندار ايوا زلوبرو سباتيم ازوم سبات زيوم لو مزمت معبل دوا يبلو منيو نايتو مالا عوتوم دما ايزانيو منيو واي تتبهاله نصبح ريما ايممو لو مغييوم لو معقموم ات نصبح زرا ايوا مرايو سلاز احوات تخكلي ኛና ህይወት ጎደና ናይት ማለ ፋይል ዕጾው አወትኩም ልውድቀትኩም ንዕጾው ኸልቲው አምላክ አጽይወዩ ሕጅግን አብሎም ኾንኩም ነዝሎም ዘሎ ዘይት አረየ ጉዳይ ሰጂርኩም ንጽባህ በተስፋ እንዳራአኩም ነዝዘይ ደሐናይሎም ዝመስል ነዝዘይ መልአናይሎም ዝመስል ነዝዘይ ተወደአናይሎም ዝመስል ነትጽባህ ትርእይዎ ዘሎኹም ክብር ተስፋ እሱ ኸምዝ ኾነ ህይወትኩም እንዳሐሰብኩም ሎም በተስፋ ተሳገሩ ሎም በኃይል ተሳገሩ ሎም በሐው ተሳገራ املاخ سماي دما عقم خو خناكن نغير كن تمال الرسعه تمال زغبر كي جيغا رسعيو تمال استغاغي خي جيغا رسعيو اغزابير بعلو رسعيو بزح حسابات اغزابير بنايت مالو غودنا زفلطو ميزموسلوم كومو جيروز نغرنا زولو بامرونا شيطاني اغزابير نايت مالو غودنا نا رسعيو نتن صبا حدالينا زولو كبري نعو خري لي املاخ زدلي سلازنت املاخ زريو نرايو نصبا حنرايامو نلوم بحايلي كنسغراينا املاخ سماي مساخومي شالوم Let's go down good day you want
ኣይግመልዑ ዩ